جے یو آئی کیچ اور بارڈر ٹریڈ عوامی تحریک کی جانب سے خالد ولید سیفی کی قیادت میں پولیس تھانہ روڈ کے کنارے احتجاجی کیمپ قائم کیا گیا۔ مظاہرین نے کہا ہے کہ احتجاج تربت میں ڈینگی وائرس کی بڑھتی ہوئی کیسز پر عدم روک تھام، ایرانی سرحد پر کاروبار میں رکاوٹ، تربت میں بجلی کی لوڈ شیڈنگ، وولٹیج کی کمی اور تربت ماڈل سٹی پروجیکٹ پر عمل درآمد نہ ہونے کے خلاف لگایا گیا۔ جے یو آئی کے ضلعی امیر خالد ولید سیفی نے وش نیوز کو بتایا کہ مئے کیمپ ءِ بنیادی مول ءُ مراد، ما چار ڈیمانڈ آں یا چار کیچ ءِ جنجالاں کہ ما آنی سرا نشتگیں احتجاجی کیمپ جتا۔ یکی ودا ڈینگی ءِ وبا ءِ شنگیں، آئی ءِ سرا ہچ قسم ءِ سرکاری اقدامات نہ بوگا ایں۔ مئے لوٹ ہمشیں کہ تربت ءِ اسپتال ءَ ہمینچو سہولت دیگ بہ بیت کہ اے وڑیں وبا کہ کایاں، آہانی واسطہ خصوصی ایمرجنسی ادا نافذ کنگ بہ بیت و چونائی ءَ ادا علاج معالجہ ءِ سہولیات کہ ہستاں، آ شریں وڑیا آسراتی مہلوک ءَ را دیگ بہ باں۔ دومی مئے ڈیمانڈ اشیں کہ بارڈر ءِ سرا کراسنگ پوائنٹ، یک کراسنگ پوائنٹے کہ آئی ءِ وجہ ءَ کرپشن ءِ یک بلاہیں دروازگے پچیں۔ آ کراسنگ پوائنٹ زیادہ کنگ بہ باں۔ کپ کپار، جالگی، گرے بن، مند چکاپ، اے تمامیں کراسنگ پوائنٹ پچ کنگ بہ باں تاکہ ادا آزادانہ بارڈر ءِ کاروبار ءَ گریبیں مہلوک کت بکن۔ بجلی ءِ بلاہیں بحرانے ہستیں، لوڈ شیڈنگ ہر وقت ءَ گرما کہ بی، وولٹیج کم باں، غیر اعلانیہ لوڈ شیڈنگ بی، حالانکہ بجلی مکمل ایں۔ تو بجلی ءِ نظام درست کنگ بہ بی اور نظام ءِ درست کنگ واپڈا ءِ ذمہ داری ایں۔ اگر کسی بل نہ داں، بل ءِ گرگ، بل ءِ میکنزم جوڑ کنگ، آ ہم واپڈا ءِ ذمہ داری ایں۔ سٹی پروجیکٹ ءِ فیز 2 ءِ 5 سال ایں کہ جام کمال ءَ افتتاح کتا۔ آئی ءِ بورڈ و تصویر انگا لگتگاں ایئرپورٹ چوک ءَ۔ 4 سال ءَ شما وت ادا میڈیا ءِ سنگت ءَ شما رپورٹ جوڑ بکن ءُ بچار کہ چی جوڑ بوتا۔ ہمے لتیں اسٹاپ جوڑ بوتا، ہمے کہ ما نشتگیں اشی پشت ءَ ظاہر ایں۔ پنچ و شش دانگ ءِ اے انتظار گاہ 5 سال ءِ تہا جوڑ کتا، دگہ ہچ قسم ءِ کار نئے۔ ہرچ کارے کہ بندات کتا، آ درو نیم توام کپتگاں۔ انہوں نے کہا ہے کہ مزید 3 دن تک احتجاجی کیمپ جاری رہے گا، جبکہ آل پارٹیز کیچ کے کنوینر غلام یاسین بلوچ، سعید جان گچکی، خلیل تگرانی اور دیگر سیاسی و سماجی شخصیات کا دورہ یکجہتی کا اظہار کیا۔ وش نیوز، کیچ۔